السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أحباب في الله، مرحبا بكم معنا في فيديو جديد. هذا إن شاء الله غادي نشوفوا لي ديبو الباسيف لينير اون ريجيم سينوس ويدال. دونك ما تنساوش تشتركوا في القناة باش يوصلكم جديد ديال الفيديوهات. على بركة الله غادي نبداو بلامبيدونس. دونك لامبيدونس في الكومبلكس، دونك كنا ديجا شفنا اون ريجيم كونتيني ان ديبو الباسيف لينير اي كاركتيريزي باغ سا ريزيستونس. كنا كنعرفوه باش بلا ريزيستونس نتاعو، هذا في الريجيم كونتيني. وعندنا الوضع نتاعنا ار ايتيغال هو او على اي. Donc par contre, pour le régime sinusoïdal, un dipôle passif linéaire est caractérisé par son impédance. Donc le régime continu, on a la résistance. Le régime sinusoïdal, on a l'impédance. Donc l'impédance, c'est un peu complexe, on a trouvé un dipôle la barre, on Z. Donc l'impédance, on a besoin de Z pour le régime sinusoïdal. Ou l'aise de la barre, on a besoin de la barre, on a besoin de complexe. Donc il m'a chauffé Z. و فهم تحت لا بار كنعرفو بان كومبلكس حتى الاي بالكومبلكس والاي بالكومبلكس. دونك زد سي تان ريسيبتور، دونك لو كورون مع لا تونسيون غادي يكونوا عندهم لو سونس اوبوزي. دونك نعرف بان الوضع تاعي زد في الكومبلكس ايتيغال هو اي في الكومبلكس على الاي في الكومبلكس. و الا كنا هضرنا على الكومبلكس دونك غادي يكون عنده لو موديل اي لارغيمون، عنده لو موديل اي لارغيمون. دونك لامبيدونس زد سيكسبريم لينيتي نتاعها اون نوم. لو موديل شنو كيساوي ليا زد اون نوم هو اي افيكاس على الاي افيكاس. دونك هذا كنهضر غير على لو موديل، كنهضرش على لو نومبر كومبلي لو كومبلكس. دونك الا هضرت على لو نومبر كومبلكس خاصني ندير لو موديل اي لارغيمون. دونك في هذه الحاله هذه راه هضرت غير على لو نومبر كري على لو موديل ديال هاد الزد. والديفازاج دونك غادي ندوزو للديفازاج بالنسبه للنومبر كومبلكس. دونك لا بليبار دي ديبور لا تونسيون اي اي ديفازي بارابور ا كورون. دونك لا بليبار كنهضرو ديما اي par rapport à I. Donc ce déphasage il serait par la construction définie de la figure et noté phi. Donc phi voit l'angle mabin I ou l'U. Comme on peut voir phi voit le vecteur I jusqu'à le vecteur I. Donc Z voit U à la I. Donc à des dimensions dans donc le déphasage de I de T par rapport à I de T correspondant à l'argument de Z. Donc qu'est-ce que comme phi a dit Z alors bien on a U en complexe à la I plus complexe. Donc Z ou le modèle de Z phi de U par rapport à I. Donc le U efficace à l'efficace de le modèle ou qui prend l'argument de U par rapport à I. Donc l'argument de Z ou phi de U par rapport à I. Donc on va dire deux fois le terme les d'abord les voies l'admettance. Donc l'admettance quand on résout les habits Y l'admettance le complexe est l'inverse de l'impédance complexe. Donc en fait je vais dire l'admettance هو لانفيرس ديال اش ديال لامبيدونس. هذا كنهضرو في ريجيم سينوسويدال. دونك ايكغيك هو واحد على زد، ولكن هضرنا بالكومبلكس. دونك ايكغيك بالكومبلكس هو لادميتونس في الكومبلكس ان سير زد فاش في الكومبلكس. دونك كنزيدو واحد لابار من تحت منها. دونك ايكغيك الى لادميتونس الوحده نتاعها او بيان لونيتي هو سيمانس كنوزولها باس. ايكغيك ايتيغال ان سير زد. دونك هذا لو موديل هو الاي افيكاس على الاي افيكاس. و باغ كونطخ لارغيمون غادي يساوي ليا ناقص لارغيمون. علاش؟ حيت عندي زد لتحت، و فاش بغيت نطلع الفوق خصني ندير موا لارغيمون ديال اش دو زد. اكزومبل ان ديبول ان لامبيدونس دو 100 اوم، دونك عندو زد نتاعو لو موديل نتاعو هو 100 اوم، اي برودوي ان ديفازاج دو موان 60. دونك فاش تنقولو ديفازاج دو اي باغابوغ ا اي، دونك عندي موان 60 دوغري. دونك لا تونسيون ا سي بورن ا اون فالور افيكاس عندي فيها 220 فولت. دونك كالكول لو كرون اي qui parcourait et représente le diagramme de Frenel. Donc on dit loi dans le théâtre, F complexe, Z F complexe est égal à F complexe à F complexe. Alors on a Z, on a l'impédance de N 100 ohms, ou on a un déphasage de U par rapport à I, moins 60 degrés. Donc l'argument de Z est phi de U par rapport à I. Donc il y a le modèle ou le modèle donc I, ou le modèle de U par le modèle de Z. Donc on dit 220 volts à la 100, et on a I 2,2. وعارف بان ندوزو الكونستركسيون دو فرينيل كنعرف بان عندي فاش عندي من موا. دونك كنقول بان لا طونسيون الي اون روتار باش ب 60 دوغري بارابور ا اي. كندير واحد لونغل وكنرسم الاون تاعي، ولكن خصني احترم الاشياء اللي عندي 220 فولت هو لا فالور افيكاس تاعو بيان لو موديل، وكيبقى لي نرسم الاي، ولكن خصني احترم 2,2. دونك هذا الطول ديالو هو 2,2 وسابق ليا لا طونسيون باش ب 60 دوغري. سابق ليا لا طونسيون باش ب 60 دوغري. دونك غادي ندوزو لاول ايليمون باسيف في ريجيم سينوسويدال اللي هو لا ريزيستونس. دونك دي بول باسيف ايليمونتير اون ريجيم سينوسويدال ريزيستونس بارفي.
دونك غادي نشوف بان الار دونك لامبيدونس تاعها هي الار، عندي لو كورون وعندي لا تونسيون. دونك كنشوف بان الزد ار في الكومبلكس ايتيغال ا ار. علاش ما زدناش لامبيدونس؟ حيت لارغيمون ايتيغال زيرو. علاش ما زدناش لارغيمون؟ دونك كنرمزو له بان عنده هاد لو نومبر كومبلكس اللي اسوسي الار هو الزد ار، دونك هو لو موديل، وعندي لارغيمون او بيان ديفازاج في دو اي بارابور ايتيغال زيرو. Donc, pour résistance, toujours, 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 le déphasage est égal à 0. Le déphasage est égal à 0. Donc, je cherche un réel R. Là, je cherche le déphasage est égal à 0. Donc, I efficace est égal à R fois I efficace. Donc, on dit que le efficace qui est égal à refresh, le module, ou le kit de l'IA, mais bien, il y a un donc, loi donc. Ou la machine de l'admettance, Y de R est égal à G est égal à 1 sur R. Qui m'a quand je les vecteurs sont, qui m'a quand je bien, en phase. Les deux tensions avec le courant sont en phase, donc le déphasage qui arrive la valeur efficace qui est I qui est supérieur à l'IH, c'est R fois R fois. Donc, si la tension elle est supérieure sur le modèle à le courant. Ou comme je vois le signal, l'amplitude de I elle est supérieure par rapport à l'amplitude directe de I. Ou quand je vois que en phase, كما كنشوف واحد في ميم بيريود. دونك هادي سالا ريزيستونس. اهم حاجه خصني نعرف بان لو موديل كيساوي ليا ار والديفازاج ايتيغال زيرو. دونك هذا هو اهم حاجه خصني نخرج منها بهذا الباراغراف هادي. ندوزو لا بوبين بارفي. فاش نقولو بوبين بارفي اون نيجليج لا ريزيستونس انتر، اون نيجليج لا ريزيستونس انتر. دونك ال انديكتونس دي بوبين وكنرمزو ليها اون هنري. دونك الوحده ديالها ديال الانديكتونس اون هنري كنديرها اون هاش. دونك كيما كنشوفو عندنا ال ال سي ان ريسيبتور. دونك ال اي الي اوبوزي في السونس نتاعها بارابور لو كورون. الى هدرت بالكومبلكس كلشي خصني نهضر معاها بالكومبلكس. دونك انا ديجا خصني نعرف واحد الحاجه مهمه اللي عندي بان الزاد في ديال لابوبين ولا هدرت على الكومبلكس زي دو اف في الكومبلكس كيساوي ليا هو جي ال اوميغا. كنا هضرنا ديجا بان الجي هو الاي فاش في الكومبلكس. دونك هذيك لو نومبر اللي كندير له الاي او كاري ايتيغال موان زان. دونك جي ال اوميغا. دونك هاد جي ال اوميغا الا درت له لو موديل مع لارغيمون شنو غادي يجيني؟ دونك لو موديل هو ال اوميغا هو نسون مع لارغيمون هو بليس 60 دوغري. علاش كيجيني غير لا بارتي ايماجينير؟ كتجيني غير لا بارتي ايماجينير فاش في لا بوبين و لا بارتي ايماجينير بليس. علاش بليس؟ جاتني بليس 90 دوغري. دونك عندي لو موديل هو ال اوميغا و لارغيمون هو بليس 90 او بيان بي سير 2 او بيان بي سير 2. دونك لا فالور افيكاس هو ال فوا ال اوميغا فوا اي افيكاس. وعندي لادميتونس هو موان جي سير ال اوميغا. دونك اهم حاجه خصني نعقل عليها هو لو نومبر كومبلكس نتاعي. دونك عندي دو زيكريتير. عندي ليكريتير الاولى اللي هي ريكتونغيلير دونك هي جي ال اوميغا. وعندي الا بغيت نكتبها بالبولير دونك هي لو موديل اي لارغيمون ال اوميغا و بي سير 2 ال اوميغا و بي سير 2. دونك كما كنشوف في السينيال تاعي كنلقى بان لا طونسيون دازت ليا في الزيرو و ابخي واحد ان سيغتان طون عاد دازت ليا لو كورون. دونك نقول وهاد لو كورون فاش كنديرو كنحولو لهاد لو طون هذا كنحولو للانجل كيجيني هو بي سير 2. دونك كنشوف بان الاي الي افونسي اون كوادراتير بارابور ا لو كورون دو اي par rapport au courant d'IRH de I. Donc l'impédance d'une bobine augmente avec la fréquence. Alors que l'on augmente, il augmente à la fréquence, c'est Z augmente. Radin du jour, le terme, l'exemple, le XL s'appelle réactance. Réactance inductive avec XL est égal à L oméga, ou quand on le bâche en nom. XL, XL, L oméga, ou oméga, il y a 2pi F, 2pi F. Donc on dit oui que la tension est en quadrature avant. Avant avec le courant, comme je vous vois un delta phi ou pi sur 2, donc IL ou G L oméga G, donc positif, quand on a la tension, il est en quadrature avec le courant, il est avancé en quadrature. Donc, à dire principal la bobine, un majeur s'en croche dans le paragraphe, un indice Z L ou G L oméga, ou bien il a donné le modèle ou L oméga pi sur 2, L oméga pi sur 2. Très bien, donc un deuxième condensateur parfait. Donc le condensateur qui m'a congolé l'unité ou le farad, donc la capacité en farad, c'est au récepteur, donc le courant et la tension dans le sens opposé, qui m'a qu'un chauffe ZC, le complexe ou moins G sur C oméga, ou moins G sur C oméga.
Oui, le moi, car il les parties, la partie imaginaire, ou le moins. La partie imaginaire. Car عندي Z هو un sur oméga, donc le module, ou l'argument est moins 90. Donc, à moins 90 ou bien moins pi sur 2, j'ai tenu mais moins g. Moins g. Par rapport à 0, pi sur 2. Très bien. Donc, on dit l'efficace ou l'efficace sur c oméga, ou l'excès ou gc oméga. Donc, comme on voit le signal, le courant, le en rouge, il est avancé, pi sur 2 par rapport à l'U. هذاك الشيء اش قلنا حنا ديما الفي كنديرو هادو اي باغابوغ ا اي وهنا اللي درنا الفي كنلقاو بانها الي اون غوتار لا طونسيون الي اون غوتار باش موان بي سير دو كيما كنشوفو عندنا الاي اون افونس والاي اون غوتار باش موان بي سير دو دونك لابيدونس دان كوندونساتور ديميني افيك لا فريكونس الا قلنا ديميني علاش بحال ان اوميغا جاتني لتحت وهي اللي هي دو بي اف دونك اكس غادي ندوزو كيما شفنا لا رياكتونس في لابوبين غادي نشوفو لا رياكتونس فاش في الكاباسيتي دونك لا رياكتونس سابل رياكتونس كاباسيتيف افيك اكسيس هو ان سور سي اوميغا هو ان سور سي اوميغا و تا هو اون نور دونك اون دي دو كو لا تونسيون اون كوادراتور اريير افيك لو كورون دونك اون دي جو لا هو بي سور دو دونك ايسي هو اي على جي سي اوميغا دونك اهم حاجه خصني نخرج بيها من هذا الباراغراف بان زد سي فاش في الكومبلكس هو موان جي سور سي اوميغا و الى هضرنا بالموديل على مع لارغيمون هو ان سور سي اوميغا هو الموديل moins pi sur 2 ou l'argument moins pi sur 2. Donc, à une chose, un exemple à la fréquence de 50 Hz, oméga est égal à 314 radians par seconde, une capacité de 1 microfarad et une impédance égale. Donc, là, on a supposé le condensateur. Donc, xc est égal à 1 sur c oméga. Donc, 1 sur, donc, on dit 1 microfarad. Donc, le micro est 10 puissance moins 6. Fois 1 donc puissance moins 6 fâche de oméga les voies de pi f les voies 314 donc après le calcul 3184 ohms donc à la même fréquence une inductance pure de 1 henry pour impédance donc là on a soit 1 henry donc z est égal à l oméga ça voit 1 fois 314 est égal à 314 ohms. Donc une résistance de 1 ohm a pour impédance Z est égal et là on a ça بالنسبة la résistance R est égal à 1 علاش حيت عندنا déphasage est égal à 0 déphasage est égal à 0 donc quelle que soit la fréquence qui m'a la fréquence donc je connais qui change en aléa l'impédance نتاعها هو la bobine مع le condensateur qui change en aléa ça dépend la fréquence ça dépend la fréquence. دونك غادي نشوفوا واحد ريزومي في واحد الطابلون دونك عندنا شيما كيما كنشوفوا عندهم هادو دي ريسيبتور ديما لو كورون اي اوبوزي افيك لا ريزيس افيك لا طونسيون كنشوفوا عندي ريزيستانس انديكتانس اي كاباسيتي دونك كنشوفوا ليكواسيون فوندامونتال دونك لو دون يو ار ايغال هو ار فوا اي دونك شفنا الاي كنديروها صغيره كنهضروا في سينسويدال وعندنا يو ار هو ال دي اي سير دي تي وعندنا كاباسيتي هو سي دي اي سير دي تي دونك نقولوا المشتقه هذه دو اي بارابور دي تي عندي لابيتونس دو زد كنرمزو لها بالوحدة نتاعها هي لوم دونك زد ار ايتيكال ار دونك ما عندهاش ديفازاج دونك عندي زد ال بالنسبة للانديكتونس هو ال اوميغا وزد سي هو ان سير سي اوميغا وعندي لادميتونس هو واحد على ار واحد على ال اوميغا واحد على سي سي اوميغا دونك هي لانفيرس ديالاش ديال لابيتونس لا غولاسيون اونتخ لي فالوغ افيكاس دونك اي ار هو ار فوا اي و اي ال هو ال اوميغا فوا اي ici ou 1 sur c oméga fois i donc ré loi d'Ohm-Tana donc le déphasage de la résistance est égal à 0 donc dimension clé là déphasage de l'inductance ou bien la bobine ou plus pi sur 2 ou déphasage c ou moins pi sur 2 donc la représentation de l'âge de Fresnel عندي ur مع i sont en phase عندي la bobine كان عارف بان la tension est en avance en quadrature avec le courant ou un dip C, un dip I, on avance par rapport à la tension. Donc, le tableau, à la chambre liée, le cours Skypen, Kamil. Donc, merci pour votre attention. Quand vous avez la vidéo, on vous dit à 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 la